السلام علیکم گلیں راج، ہر کجا وش سلامت بات ئے۔ مرچیگیں قصہ مئے اے انگریز اور مسلمان۔ منا باز وش بوت، منی انداز مطابق اے ورنا چو بلیدہ مردمی، تو ایشی باز وشیں اندازیا بیان انگریز ءَ گوں وتی قصہ۔ تو بیا گوش دارتی۔ بہرحال باز سک دوست بوت۔ تو ری منی ناکوزاتک اسماعیل جان ءَ راہ داتگا مئے زیارت کلگ گروپ ءَ۔ تو منا دوست بوت، من گوشت ایشی سرا ما آڈیو کلپسے بنائیناں اور شما بچارتے، شمارا مزا کیت۔ السلام علیکم بھائی، رمضان ءِ سرا موضوعی چلگ ءَ انت۔ ایشی انگریز بلوچی ءِ گسا شو۔ انگریز شو بلوچی ءِ گسا کہ من چاری بلے رمضان کجام موضوع ءِ سرا چلی۔ اے شو واجہ روچگی ات، واجہ 11، 12 بجہ تا مغرب ءَ صبری کو۔ مغرب ءَ کہ صبری کو، مغرب ءَ دبوج بو، انگریز ہم نشتت گو شیر اور ماگی وارتی۔ گوشتی چی ہے؟ گوشتی بچہ دبوج ہے۔ پدا پاد آتا، گوشتی نون چی ہے؟ گوشتی نون نماز ہے۔ نماز ءَ بعد پدا آتا، پدا دسترخوان لگے، کوٹگ و لوش و انچیں بو، انگریز ءَ واگو۔ پدا گوشی نون چی ہے؟ گوشی نون تراویح ہے۔ تراویح شو ڈنا چارے تے، گوشی تراویح اری چارے۔ پدا تراویح آت، پدا دسترخوان لگے، گوشی نون چی ہے؟ گوشی نون شپے نان ہے۔ پدا وارینتش گوشت و ایوڑے انگریز چٹ چٹ گشتا نو گجڑو ہے۔ گڑا گپ و جا بو، دسترخوان مارا دور کو، پدا چاہ و قہوہ بو جا۔ نو گوشی چی؟ انگریز کو مری واسپی کہ من کمو جیامو۔ انگریز وپت۔ شپے کپا تک کہ 3 بجے کی پدا سرو نہیں اوشتات۔ گوشی چمانی بچ کو، گوشی نون چی ہے؟ گوشی پدا کہ سحور ہے۔ گوشی تک پادا، پدا دسترخوان کہ برنجا کشتگ، گوشت گرم۔ گوشی شما آبا، او ہمی کور شما ترا ماہ روچے، گوشی شما تے پرواہ مہ۔ تو انگر روچو پریشان ہو کہ اما روچے گا۔